سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمرة سسنايو بممناي نلومي نابزبلنا يوم زيناتات سبورت كنسجرينا كبرات تختاتلتي نايزا channel أقدمنا نمكتتالكم بخبر نعدم قطما شامبيون سوبر ديفيجن اي كعس اغري زوبا ماكل قصيلوم قح بحري افلما قطمانا ادوليسا سنيفام قطما شامبيون سوبر ديفيجن اي كعس اغري زوبا ماكل تماري اب ستاديوم اسمرا بسلسته قطمات قصيلو عيلو نيروم بز مسرت كوبانيا سجن غزا باندا كلته بحده كترت عنكلا دندنن باراريزون بزي شوتو تفالالين قح بحر دمانا ادوليس سلسته بادو اسنيفاتام ابزنايت مال قطما زلعله اقالبو استوهبو قطم قح بحري انصار ادوليس نيروم بيرمياس تولد تيلو تسلطن قح بحري قدايم تتصاوت كحوست بحدشت من اسيات تتصاوت تاني ميدا مريحام ابز قربا غزي زفرمتهم تتصاوتينا اود هابته سيمتكي يوناتان نصر ابدما اسليفام التحرير حلالو دات نبر عوت محرنا خان لدات كمرح لي اخاتو ادليسون ابز غزي زفرمتهم حدشت تتصاوتي غرماي محاري صالح سعيدكم اوناي سيكافات حتى 17 عامت بلوز تتصاوتاي تبايلو استشلمه تمسغن تصفاي كمتقعي اسليفام ادليس ابتغطم زي ورودتو كاب قح بحر زمصوتم كورنك إلى حلالو دات عبد الله عبد الرحمن انصار غانتو زنبرت غطم كتسلفو اي كالتن اب تقيار كوفا بلاتهم قح بحري اب تغطم فلامي شوتا ام برسون 4 دق بديفن غصاويا امسغيباتا كاليت شوتا ادما حلقه غانتا انهم تدس ام بر 72 دق اقصيروام صنيحاون قح بحري ام بل 83 دق كابسيم تكي سالسيت شوتو رخيبام قح بحر دما بحفشاو وصي 3 بادو تعويتا وصيام اب كال غطم دندنن باراديزون ابز كايدو صوتا بزي شوتو بادو تزازيمو ازي كمزيلن كله غزا باندان كوبانيا سجن تراخيبن ابز كايدو صوتا كوبانيا سجن صوتا مسفلمه ابشاد شايد كاب ادم فرج بزرخبتا شوتو مريحنت كتحسكي الى نيرام غزا باندا دما امبل 33 دق مسجن التمعراريا شوتو كاب عوت يسيف رخيبام انت هون غن كوبانيا سجن امبل 83 دق دقيما كاب ادم فرج بزرخبتا شوتو نصوتا بعوتا كلته بحده زازيماتهم قطما شامبيون سوبر ديفيجن اي كعس اغري زوبا ماكل صباح سنبت كاب ساعات كلته جميرو التحرير مس عداغ حمص دندن مس ادوليس قطماتن كسلاسلا مدب تسرع لهم زبلت أسلطاني أوروبا من مبالكم 27 قنبس شحنت شعتم يتنتيس عن كلتن زفل مقطمات بريمير ليج أبزنا 29 عامتات قعزو بلوس أتاسلت أنت كفرك إليوم سر أليكس فرغوسن بيب غوارديولا أرسن فنجر هوزي مورينون يرجن كلوب من كابتن بقدام من التسريعهم زلو يوم إذا ما سلت أنت تقوانات يفهم بزلو وعوتن بقعتنا يا سلات أنا إما بكلمة كسرعوك إلهم زلو أنت خونا كابزوم حمشت أسلت أنت من يؤت الزبلت علام زبل جنا أكات عكوينو زلويوم بزحات وجناس ناتهم رؤيتون حسابني هبلوم أتم زبزح دم أليكس فرغوسن قدام يمرجهم جيروم ولوم ود 7 كلتن عمت أسلطان كلب ميدلسبرو نيل وارنو جنا اتنا عايز بلص أسلطاني فرنساوي أرسن فنجر يدحر مبال نتي 27 عمت أسلطينو 13 وانا يونايتد زغزما أليكس فرغوسن أبرابع ترتا سريع ولوم إذا خا بزح كتعن وقساني صعب ولو مباركس روب درابرز تبهله كاب قداماي كساب حمشاي بلصاتا سلطنت زبولم نملكتم قداماي سر أليكس فرغوسن كال اي بيب غوارديولا سالساي أرسن فنجر رابعاي هوزي مورينو حمشاي كلاوديو رانيريم مايكي غانس تبهله ونظم صعبو كاب قداماي كساب حمشاي مريصلوم قداماي سر أليكس فرغوسن كال اي هوزي مورينو سالساي أرسن فنجر رابعاي يرجن كلوبكم اون حمشاي بيب غوارديولا مات بارلو بوغانو قداماي سر أليكس فرغوسن كال اي بيب غوارديولا سالساي أرسن فنجر رابعاي هوزي مورينو كمون حمشاي يرجن كلوبم جاك غواغهان دما نزوم زصعبو كاب قداماي كساب حمشاي زبلصو علمت كبل رقحوم يركبم قداماي سر أليكس فرغوسن كال اي بيب غوارديولا سالساي أرسن فنجر رابعاي هوزي مورينو حمشاي يرجن كلوبم رياض الساماري نزوم بلصاتا سلطنتي بخمس سعب سريع ومالو
ኣሎም ቀዳማይ ሰር ኣሌክስ ፈርጉሰን ካልኣይ ፔፕ ጓርዲዮላ ሳልሳይ ኣርሰን ቨንገር ራብዓይ ሆዜ ሞሪኖ ከምኡን ሓምሻይ ክላውዲዮ ራኒሪ እዞም ዝተጠቕሱ ሓሙሽተ ሰባት ንሰር ኣሌክስ ፈርጉሰን ቀዳማይ ምርጫኦም እዮም ገይሮሞ ዘለዉ ብዘይካዚ እቶም ኣርባዕተን ፔፕ ጓርዲዮላ ከም ካልኣይ ምርጫኦም ክረቕሕዎም ከለዉ ሓደ ድማ ሓምሻይ ተርታ ሰሪዕዎሎም ኣርሰን ቨንገር ድማ ኣብ ኩሎም ሳልሳይ ደረጃ ሒዙ ይርከብ ሆዜ ሞሪኖ በርባዕተ መረፅቲ ራብዓይ ክስራዓን ከሎ ብሓደ ድማ ካልኣይ ተመሪፅሎም የርገን ክሎፕን ክላውዲዮ ራኒርን ድማ እናተበራረዩ ሓምሻይ ደረጃ ሒዞም ኣለዉ ካብ ዘረዳእና እንተሎ ኣሌክስ ፈርጉሰን ጓርዲዮላ ቨንገርን ሞሪኖን ካብ ቀዳማይ ክሳብ ራብዓይ ኮይኖም ተሰሪዖም ኣለዉ ዝመጽ ክረምቲ معقب رونالدو كخونا زخلا حمشت كلبات ابز حلف ورح مسكرم ካብ ጁቬንቱስ ዳግማይ ናብታ ንትሽዓተ ዓመታት ዝተጻወተ ለማንቸስተር ዩናይትድ ዝተጸምበረ ክርስቲያኖ ሮናልዶ ካብታ ክለብ እንተደኣ ወጽዩ ናብ ዘንስዕባ ሓሙሽተ ክለባት ክጽምበር ከም ዝኽእል ይሕበራሎ ማንቸስተር ዩናይትድ ብዘጋጥማ ዘሎ ሰፍ ዘይብል ስዕረታ ፕሪሚየር ሊግ ሻርቻይ ደረጃ ተሰሪዓላ ካብ ዘላታ ዓዘቕት ተላኢቓ ሓንቲ ካብተን ኣርባዕተ ብሉጻት ክለባት ዓዲ እንግሊዝ ክትከውን ትኽእል ዳን ዝብሉና ካታዕና ኾነ መጻሎ ስለዚ ሮናልዶ ዝመጽ ክረምት እንተደኣ ካብ ዩናይትድ ተሰናቢቱ ናብ ዘንስዕባ ሓሙሽተ ክለባት ክጽምበር ከም ዝኽእል ይንገራሎም ቀዳሜቲ ፒኤስጂ እቲ ምኽንያት ኣጥቃዓይ ፒኤስጂ ክሊያን ምባፔ ዝመጽ ክረምት ምስታ ክለብ ውዕሉ ስለዘብቅዕ ካልኤቲ ሪያል ማድሪድ እቲ ምኽንያት ምስ ሰልጣነታ ክለብ ዘሎ አንቸሎቲ ጥቡቕ ዝምድና ስለዘለዎም ሳልሰይቲ ስፖርቲንግ ሊዝበን እቲ ምኽንያት ሮናልዶ ናብ ሃገሩ ተመሊሱ ምስታ ዝዕበየቶን ጸወታ ዝጀመረላን ክለብ ክጽምበር ስለዝኽእል ራብዒቲ ኢንተር ሚላን ወናኒ ኢንተር ሚላን ዴቪድ ቤካም ምስ ሮናልዶ ጽቡቕ ርክብ ስለዘለዎም ሓምሸይቲ ባርሴሎና እቲ ምኽንያት ናይ ቀደም ዳይሬክተር ስፖርት ባርሳ ዝነበረ ቶኒ ፍሬክሳ ኣብ መደበር ቴሌቪዥን ቀሪቡ ሮናልዶ ናብ ጸወታ ላ ሊጋ ዝምለሰሉ ጊዜዩ ክብል ብምዝራቡ ተወሰኽት ዜናታትም ኣብ ላ ሊጋ ቀንዲ መተሃላለኽቲ ዝነበሩ ሜስን ራሞስን ዝሓለፈ ክረምቲ ናብ ፒኤስጂ ድሕሪ ምስጋሮም ናይ ቀደም ህልኾም ከም ዘይረስዕዎ ተሓቢሩ ዋላ እኳ እዞም ሓለኣ ጋንታ ባርሳን ሪያል ማድሪድን ዝነበሩ ክልተ ከዋኽብቲ ተጻወቲ ኣብ ፒኤስጂ ደቂ ጋንታ ምስኮኑ ፍሉይ ዕርክነት ክጅምሩ ብብዙሓት ወገናት ትጽቢት ተነቢሩሎም ተነበረ ክሳዕ ሰዓት ዝግን ክልቲኦም ካብ ሰላምታ እግዚኣብሔር ዝሓልፍ ርክብ ከም ዘይብሎም ይዝግለጽ ዘሎም ሜሲ ኣብዚ እዋን ዝያዳ ምስ ኣንኸል ዲ ማርያ ሊንድሮ ፓራዴዝን ኔይማርን ዕርክነት مسرتن كلو بسنك مقدعت كتصوت بزي مخالو وعلو كي سرزاب سقا زركب راموس جن بزي كامس ميس دارقا مسكولم تتصوت تاقان تطبق مقراب كم زلو يزن قرلوم ميسن بي اس جي دورو افشمون تقطمات كسلفلان كلو راموس جن مالاتا فرنساويت كلب لبيسو زكايرو زخونة تصوتا يلن أصلت أنا هجراويت جانتا أرجنتينا ليونيل سكالوني أرجنتينا نميسي كابيش سوي عكتة أوتو زي جهاز مثلا لو قبل لدايركتور سبورت بيش ليوناردو ملي سلوم أتصلت أنا نزمر سزكه بستجدد ميسي ناب أرجنتينا كي دايركتور بيش ليوناردو نا في فترة عند حرم قراويوم ليوناردو كم زبولو ميسي أتصاقا ما يبركو كابزقات مقدرات جنا كي حاوين كليو بهجراويت جانتا أرجنتينا تساوي عز غربولو زلوم ميسي كم مقدرات ملو بملو حاوين كلومس أرجنتين أمس أري وانش عالم كتصوت انتخيلو نزخف أحد قاق قلع مخانو زملكة ليوناردو بز مقنيات بي إش جنس أوعيت أرجنتينا بترتك أو مكم زلا أرديوم ميس زحلف عسران شعتن تقمتيو أنصار ليل أبس أوطلو زنبر أوان بركو تهاريمو بو مقنيات دما أبت بي إش جدحيرا أنصار كلوبات أربي لايبسيكن بوردون أبز كايرو تقتم كسلفاي كألم أزي خونن بر إتامزن تحال أغان تهيباتو زلا أرجنتينا أمس أري وانش عالم سيوراغواين برازيلن ኣብ ጽባያ ዘሎ ከቢድ ግጥም ንሜስ ከተሰልፉ ያወሲና ዘላም ድሮ ድማ ወግዓው ጻውዒት ኣቅሪባትሉላ ሜስ ንተቃውሞ ፒኤስጂ ጥሒሱ ምስ ሃገራዊት ጋንቱ ክስለፍ ዲዩ ዋላስ ንጻውዒት ኣርጀንቲና ጸማም እዝኒ ክህቦ ድማ ኣብዘን ዝቕጽላ ውሑዳት ሰዓታት ክረአዩ ምስ ሃገራዊት ጋንቱ ልምምድ ከካይድ ቀንዩ ዝብሉ ሓበሬታታት ይናፈሱ ብምህላዎም ግና ሜሲ ኣብ ናይሎም ዓርብ ግጥም ክስለፍ ልዕል ተኽእሎ ከም ዘሎ ክኢላታት የመልክቱ ባርሴሎና ዝመጽ ጥሪ ኣብ ዝኽፈት መስኮት ምስጋር ተጻወቲ ብርክ ዝበሉ ከዋኽብቲ ተጻወት ከተፈርም መደብ ከም ዘለዋ ፕሬዝደንት ክለብ ላፖርታ ኣፍሊጡም ንሱ ኣብ መግለጺኡ ባርሴሎና ብስንካ ኣጋጢሟ ዘሎ ፊናንሳዊ ቅልውላው ንብሉጻት ተጻወት ብልቃሕ ከተፈርም ዳኣምበር ክትዕድ ከም ዘይኮነት ኣነጺሩ ባርሴሎና ኣብ ዝመጽ ጥሪ ንዳኒ ኦልሞ ካብ አርቢ ላይፕዚግ ንራሂም ስተርሊን ድማ ካብ ማንቸስተር ሲቲ ንምፍራም ምድላዋት ኣጻፊፋ ከም ዘላ ድማ እቲ ፕሬዝደንት ወሲኹ ሓቢሩሎም
አርሰናል ንውልዱ አጥቃዕ ጁቬንቱስ ኩሉሴቪስኪ ንምፍራም ተበጊሳ ምህላዋ ተሓቢሩ በመሰረት ስካይ ስፖርት ኢታሊያ አርሰናል ነዝእና ከፋፈለ ዘጥቅዕ ወዲ 21 ዓመት ወደናዊ ናይ ክንፍ ተጻዋታይ ኣብዚ መጽእ ጥርያ ከተፈርሞ ተዳልያ ዘላ አርሰናል ነጥቃዕ ፊዮሬንቲና ዱሳን ብላሆቪች ኳ ተጣይቆሉ ተጸንሐት ፊዮሬንቲና ንሑት ተኣምልስ ክትበሉ ብዘይ ምኽኣላ ግን ኣብ መወዳእታ ኣታሰሜን ለንደናዊት ክለብ ገጻና ኣብዚ ወደናዊ ተጻዋታይ ከተዝውር ተገዲዳ ዘላ ኩሉሴቪስኪ ኣብ 2020 ካብ ፓልሞና ጁቬንቱስ ተሰጋጊሩ ክሳብ 2025 ድማ ምስታጋንታ ክጻወት ዘኽእሎ ስምምዕ ከቲሙሎ ትማል ሓሙስ ሓድሽ ኣሰልጣን ኣስቶን ቪላ ኮይኑ ተመዚዙ ዘሎ እንግሊዛዊ ስቲቨን ጀራርድ ንኣስቶን ቪላ መሪሑ ኣብ ዘካይዶ ግጥም ኣንጻርታ ካብ ንእስነቱ ኣትሒዙ ንብዙሕ ዓመታት ተጻወተላ ሊቨርፑል ክኸውን እንግሊዛውያን ኣፍቀርቲ ስፖርት ድማ ነዛ ግጥም እዚኣ ከሎጌና ብዓባ ሃንቀውታ ክጽበይዋ ጀሚሮም ኣለው እቲ ዘገርም ድማ ቢት ስፖርትን ስካይ ስፖርትን ነቲ ግጥም ብቐጥታ ከም ዘይመሓላልፍኦ ምሕባረን እዩ እዘን ዓበይቲ መደበራት ቴሌቪዥን ስፖርት ንግጥም ሊቨርፑልን ኣስቶን ቪላን ገሪፈን ኣብ ድሮ ዕለት ንዝካየድ ግጥም ብረንት ፎርድን ዋትፎርድን በቀጥታ ከመሓላልፋ ወሲነን ዘለዋ እዚ ውሳነ እዚ ድማ ንብዙሓት ደገፍቲ ሊቨርፑልን ቪላና ቆጢዕዎም ኣሎ ግጥም ናይ ዘን ክልተ ክለባት ዝመጽ ቀዳም 11 ተሓሳሲዩ ክሰላሰል ምስ ሊቨርፑል ን17 ዓመታት ተጻወተን 710 ግዜ ማልያ ሊቨርፑል ወዲኡ ዝተሰለፈን ስቲቨን ጀራርድ ምስ ክለብ ሬንጀርስ ን3 ዓመትን መንፈቕን ዝኣክል ዕውት ናይ ምስልጣን ስራሕ ድሕሪ ምስርሕኡ ኣሰልጣን ቪላ ኮይኑ ተመዚዙ ዘሎ ምስ ሬንጀርስ ነብሮ ውዕል ከእከለና ቪላ ምስ ስጋሩ ድማ ቪላ ሬንጀርስ 2.5 ሚሊዮን ፓውንድ ካሕሳ ክትከፍላ ተገዲዳላ ጀርመን በ5 ምሽት ኣብ መጻሪ ዋንጫ ዓለም ምስ ሌክቴንስቴን ኣብ ዘካይዶቶ ግጥም 9 ባዶ ተዓዊታ ኣሰልጣኒ ጀርመን ሃንሲ ፍሊክ ነታ ጋንታ መሪሑ ኣካይድዎ ኣብ ዘሎ 6 ግጥማት ሙሉእ ዓወት ዝረኸበ ኮይኑ እዚ ናይ 5 ውጽኢት ግነት ኣሰልጣኒ ዝያዳ ክብሪ ኣውሂብዎሎ እቲ ኣሰልጣኒ 5 ተጻወቱ ብሰንኪ መልከፍቲ ኮቪድ-19 ካብቲ ግጥም ብኺሮም እንከለዉ 9 ባዶ ክዕወት ምኽኣሉ ካብ ብዙሓት ወገናት ኣድናቆታት ትሪፉሉ ዘሎ ኣጥቃዕ ሊቨርፑል ሳዲዮ ማነ ምስ ሃገራዊት ጋንቱ ተሰሊፉ ኣብ ጻወተሉ ዝነበረ እዋን መጉዳእቲ ጋጢሞ ማነ ሰኔጋል ምስ ቶጎ ኣብ ዝገጠመትሉ ጸወታዩ ኣብ መበል 28 ደቂቕ ብዘጋጠሞ መጉዳእቲ ካብ ሜዳ ክወጽእ ተገዲዱ እዜና እዚ ድማ ንሊቨርፑል ተወሳኺ መርዘን ርእሲ ኮይኑዋ ምህላዊ ይሕበር ኣሎ ብምኽንያት መስበርቲ ሮቤርቶ ፌርሚኒዮ ከርተስ ጆነስ ጄምስ ሚልነር ኔቢ ኬርታን ሃርቬይ ኢልየትን ኣብ ከቢድ ወጥሪ ትርከብ ሊቨርፑል መጉዳእቲ ማነ ክሳዕ ክንደይ ከቢድ ምዃኑ ንምፍላጥ ከብዳ ሓኢፋ ትጽበላ ኣሰልጣን ሃገራዊት ጋንታ እንግሊዝ ጋሬ ሳውዝጌት ንዓመት 6 ሚሊዮን ፓውንድ መሃያ ዘሁቦ ሓድሽ ውዕል ተቐሪቡሉ ከም ዘሎ ተሓቢሩ እንግሊዝ ነቲ ወዲ 51 ዓመት ኣሰልጣን ዕጽፊ መሃያ ዘለዎ ሓድሽ ውዕል ተቕርበሉ ዘላ ብሳልኡ ተሓጊዛ ሓንቲ ካብተን ዝበለጸ ሃገራውያን ጋንታታት ኤውሮጳ ክትከውን በቂዓ ኣብ ዘላትሉ እዋን እዩ በዚ ምኽንያት ድማ እንግሊዝ ኣብቲ ዝመጽእ ዓመት ኣብ ቀጠር ዝእንገድ ዋንጫ ዓለም ጽዋዕ ከተልዕል ከም እትኽእል ብዙሓት ክኢላታት ግምቶም ይህብለው ጋሬ ሳውዝጌት ካብ 2018 ኣትሒዙ ንእንግሊዝ ዘሰልጥን ዘሎ እዚ ዓመታዊ 3 ሚሊዮን ፓውንድ መሃያ ዘለዎ እንግሊዛዊ ሰልጣኒ ብኩሎም እንግሊዛውያን ተጻወቱ ፍቱውን ቅቡልን ከም ዝኾነ ይዝንገረሉ ሳውዝጌት ንእንግሊዝ ገዲፉ ናብ ክለባት ፕሪምየር ሊግ ከይድ ኣብ ሓለፍቲ ማሕበር ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ዓቢ ሻቕሎት ይፈጢሩ ጸኒሑ ዝተፈተኹም ክቡራት ተኸታተልትና ንሎም ዝተዳለዉ ዜናታት ስፖርት ኣብ ዝተፈጺሞም ኣለው ስለምክታልኩም ኣዝና ነመስግን ከም ወትሩ ሼር ላይክ ሳብስክራይብ ብምግባር ተደጋገፉና ሰላም